اچھا شکور، اے میں حساب کیتے، ݙیکھ، ہݨ تک دین 10500، ٹھیک ہے؟ تے پچھلے والے ملا کے ٹوٹل بݨدن 25500۔ اچھا، انہیں کوں آکھی پیسے جلدی ݙے ݙیو، کجھ ضرورت ہے۔ اونویں وی ایمان دے سکول واسطے کجھ چیزاں گھنݨن۔ باجی، او ساݙے آفس دے نال وی ہک آفس ہے، او کھاݨا منگواݨا چاہندن۔ ݙسو، ہاں کر ݙیوں؟ نہیں شکور، تیکوں تے پتہ ہے، پہلے ہی میݙے واسطے کھانا بݨاوݨا ٻہوں مشکل ہے۔ میں کیویں اے سب مینج کریساں؟ اچھا سݨ، حالی توں انہیں کوں کجھ نہ آکھیں، میں تیکوں سوچ کے ݙسیساں، ٹھیک ہے؟ تے کھانا توں چا ونڄ تاکہ ٹھنڈا نہ تھی ونڄے۔ اے تساں کے آکھدے پئے وے؟ چنڳے پیسے مل ویسن، تھوڑی ہمت کریسو، بزنس ودھ ویسی۔ او بھائی، میں کیڑھا اتنا وݙا بزنس کرݨا چاہندی ہاں؟ میں تے بس اپݨے چھوٹے موٹے خرچیاں واسطے ترسݨا نہیں چاہندی۔ بس ہیں واسطے کم کریندی پیاں کہ ضروریات پوریاں تھی ونڄن۔ تہاݙے کھانے دی تے دھوم مچی پئی ہے۔ میں تے آکھساں کوئی ڈبے شبے تے لوگو شوگو لوا گھنو اور کوئی کچن دا ناں وی رکھ گھنو۔ اچھا شکور سݨ، جیڑھے ڈبے میں تیکوں پیک کر کے ݙتن، او جلدی نال پچا تاکہ کھانا ٹھڈا نہ تھی ونڄے، تاکہ انہیں کوں شکایت نہ ہووے۔ میں بسمہ نال مشورہ کر گھناں، کل تیکوں ݙسیندی ہاں۔ اوکے، ہݨ توں ٹائم تے لڳا ونڄیں۔ ٹھیک ہے باجی۔ ہیلو، ہاں بسمہ، کیا حال ہے؟ توں گھر دے اتے ہیں نا؟ اچھا چلو ٹھیک ہے، میں تھوڑی دیر تک آندی ہاں، ہیں بہانے آنٹی دا وی پچھ گھنساں۔ چلو ٹھیک ہے، اوکے، اللہ حافظ۔ کیا حال ہے بھابھی تہاݙا؟ اتنے ݙینہیں دے بعد آئے وے، میں تے سوچیا تساں اپݨی بسمہ کوں بھل ڳئے وے۔ او کیا اول فول ٻولیندی رہ ویندی؟ بھل ڳئی، بھل ڳئی۔ او پاگل، میں تیکوں بھل سڳدی ہاں کیا؟ اچھا ڳالھیں چھوڑو، آؤ ٻہو۔ بھابھی تساں چاہ پیسو؟ بلکہ کھانے دا وقت ہے، میں کھانا لیندی ہاں۔ او نہیں نہیں، کھاوݨ کوں چھوڑ توں۔ بسمہ، میکوں تیݙے نال ہک ضروری مشورہ کرݨا ہا۔ بھابھی سب ٹھیک تے ہے نا؟ او ہاں ہاں، سارے ٹھیک ٹھاک ہن۔ آفس بوائے ہے نا، او آیا ہا۔ او آہدا پیا ہا، ݙو ٻئے آفس والے ہن جیڑھے کھانا بݨواوݨ چاہندن۔ لیکن میں تے کوئی حامی نہیں بھری۔ کجھ سمجھ ہی نہیں آندا پیا کہ کیا کراں۔ اے تے ٻہوں چنڳی ڳالھ ہے بھابھی، تساں ہاں کر ݙیو۔ لیکن بسمہ، میں کیویں مینج کریساں؟ بھابھی، اے تے ٻہوں آسان ہے۔ ہک ہیلپر رکھ گھنو، جتنے وی پیسے آفس وچ ہوندن، ہنیں چوں سیلری والا حساب کر گھنو۔ میݙی ڳالھ منو بھابھی، اے بزنس ٻہوں زیادہ چلسی۔ بس تساں ہمت رکھو۔ ہاں، شاید توں ٹھیک آہدی پئیں۔ ویسے ہک مہینے دا 10000 بݨدے نا؟ ہاں۔ جیلے ݙو آفس ہوسن تے 30000، تے 30000 وچوں تساں 5000 دے اتے کہیں کوں رکھ گھنو۔ بھئی، او اپݨی اماں زلیخا ہئی نا؟ ہاں ہاں، اوندے ݙو بیٹیاں وی ہن نا؟ ہنیں چوں ہک the number ہے میݙے کنے، تساں اوندے نال ڳالھ کر گھنو۔ میکوں یقین ہے کہ او 5000 وچ کم کر گھنسی۔ سویرے 8 وڄے توں 5 وڄے تک۔ لیکن بھابھی، ہک دفعہ تساں پہلے آفس وچوں کنفرم کر گھنو۔ ٹھیک ہے۔ اچھا، شکور کوں آوݨ ݙے، اوندے نال ڳالھ پکی کر گھندی ہاں۔ ویسے اعتبار والا لڑکا ہے۔ تے ول بسم اللہ کرو۔ او یاد آیا، اتنے سارے ڳالھیں اچ آنٹی کوں تے بھل ہی ڳئے سے۔ او کیا آکھسن، میݙی طبیعت ہی نہیں پچھی۔ تساں امی دے کمرے اچ ونڄو، میں تہاݙا تے امی دا کھانا اتھائیں گھن کے آندی ہاں۔ ٹھیک ہے۔ ویندا پئیں؟ یس باس، او سارے کم تھی ڳئے تے میں سوچے گھر چلا ونڄاں۔ رائٹ۔ کوئی کم باس؟ دراصل ہک انٹرنیشنل ڈیلیگیشن آئی، انہاں نال ہک میٹنگ کرݨی آئی، بٹ میں مینج کر گھنساں۔ تساں پریشان نہ تھیوو باس، میں چلا ویساں۔ واقعی؟ جی باس، میں چلا ویساں۔ So perfect. ول میں سویرے اپڈیٹ گھن گھنساں تیݙی۔ یس باس۔ Thank you. ہاں ثاقب، راہم آندا پئے تیرے کول میٹنگ کرݨ کیتے۔ میٹنگ لمبی تھیوݨی چاہیدی ہے۔ راہم کوں بزی رکھݨا ضروری ہے۔ اوکے باس، خدا حافظ۔ خدا حافظ، گڈ لک۔